عطا فرماوے. اے ذکر دے صدقہ بانیان مجلس نو میرے مالک وسیع رزق وسیع عزت عطا فرماوے. میرے مالک انہاں دے مال جان وچ برکت فرماوے. میرے مالک محمد والے محمد عزت دے صدقہ انہاں دے گھر تے اپنی خصوصی رحمت فرماوے. دعا سارے منگیا امین اکھا یا رب رزق عطا فرما جس سیدہ دے پتران دا حصہ ہوئے, اولاد عطا فرما جی شبیر دی ماتمدار ہوئے, ماں پیو دی فرما بردار ہوئے, لکھا کروڑا دی ہکو دعا حجت اللہ بقیت اللہ وارث صفے ادا میرے منتقم امام بارہویں سردار دا جلد ظہور فرما. بادشاہ دے ظہور دی تاجیل واسطے جتنی بدن وچ طاقت ہے جتنی دل وچ حسرت ہے اتنی اچھی صلوات پڑھو. مجلس دی قبولیت دی خاطر اپنے اپنے دعاواں دی قبولیت دی خاطر اچھی صلوات سارے پڑھو بھائی. اللہم صلی علی محمد و آلِ محمد. نعرہ تکبیر اللہ اکبر. اللہ پوری کائنات دا خالق مالک ہے. جویں اس بادشاہ دا نام بلند ہے جویں او بادشاہ پوری کائنات تو بلند ہے انہیں اس دا نام بلند ہے. اے اس رحمان رحیم اللہ دا نام ہے جس رحمان اللہ سنو علی جیسا ہادی امام عطا کیتا ہے. اور سارے بندے نام خدا اچا چاو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. سب بولو نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. اچا بولو حیدری یا علی علیہ السلام. صلوات ان پڑھو جی میں وارث ہے صلوات سونے. الحمدللہ وعدہ وفا ہو گیا. بھائی عمر سنجاد دا حکم آئی کہ اوتے زیارات تھے, مولا انہوں نے اپنے حفظ و امان وچ رکھے خیری واپس آمن. شبیر دی اتھاں بھی جنت ہے اتھاں بھی جنت ہے. اوتھے ٹر گئے تے واپس آ انہوں دا حکم آئی انہاں کہ میرا گھر ہے انہوں دا گھر ہے میرا گھر ہے تے میں اپنے وعدے دے مطابق حاضر ہویا. ٹائم نو مد نظر رکھدے ہویا اے جناب دی اجازت میں نوکر نوکری شروع کراں. بسم اللہ کراں جنت ہے ہی انہاں دا گھر ہی جنت ہے. صحیح سمت سنیان کے رستہ گن بن سمت سفر کے کم دا نہیں. صحیح سمت سنیان کے رستہ گن بن سمت سفر کے کم دا نہیں. جے گھر تے علم عباس دا نہیں ہوے جے دا گھر کے کم دا نہیں. کوشش کریا ہے بندیاں بڑے بڑے سونے گھر بنائے پڑھدا جی بڑے بڑے سونے گھر نو کوٹھیوں میں بنگلے میں جیڈا سونا گھر ہوئے اتھے سونے دا علم نہ ہوئے. سر چویا جی آزادار دا گزر ہوئے کدی بھین کے ڈٹھا نہیں گھر جین دا ہوئے جیڈا سونا ہوئے. دوجے پاس غریب دا گھر ہوئے کچا ہوئے اتھے میرے بادشاہ سرکار وفا دا علم نصب ہوئے. غیرت گوارا ہی نہیں کریں دی بندہ رکے نہیں ود جھکے نہیں ود متھے تے ہاتھ نہ رکھے. چار سترہ گوش گزار کرن لگا مجمع دی میں ٹینشن نہیں. بطول دے پتراں حد نگاہ دا مجمع ہی وکھایا ہے انہیں میں تھوڑے ہیں بندیاں پڑھنے دا بھی پتا ہے. میں پڑھ لینا میں تو لکھن دی تعداد سمجھ کے نوکری دینی ہے چونکہ ساڈی نماز ہے. نماز کچی مسیت ہوئے تامی نماز ہے پکی مسیت ہوئے تامی نماز ہے. صحیح سمت سنیان کے رستہ گھن بن سمت سفر کے کم دا نہیں. جائیں گھر تے علم عباس دا نہیں ہووے جائیں دا گھر کے کم دا نہیں. بن حب حیدر جیڑا مر ونجے زوار خدا دا فیصلہ ہے اندہ جیندے جسم جہنمی ہے ونجے جتھا مر کے کم دا نہیں. جی میں سلامات مل کے پڑھو خاندان تطہیر دی رات تے ہن تے جڑے پیچھے چار جی بیٹھے آئے وی کدی ایتھے اگے آ جا من کھلی جا پئی اے آو بھائی تاکہ مجلس دا ماحول ہوے اگے ہی اتنے او وی وکھرے وکھرے بہو سلامات مل کے پڑھو آل محمد دی رات تے. بسم اللہ
رحمان علیہم الصلوات تلل متقین والجنۃ للموحدین صلوات الصلوۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات تخلیق کردگار کو دیکھا ہے بار بار تخلیق کردگار کو دیکھا ہے بار بار شبیر انتہا ہے خدا کے کمال کی کوشش کریا ہے اللہ دی کائنات اچ صرف ذکر حسین ہے جی تائید اچ بولے بندہ عزت دار بننا ہے تخلیق کردگار کو دیکھا ہے بار بار شبیر انتہا ہے خدا کے کمال کی جب تک خدا رہے گا رہے گی حسینیت کتنی طویل عمر ہے زہرا کے لال کی مولا سلامت رکھے تھوڑی عزت میں سلوات مل کے پڑھو آل محمد دی ذات تے ساؤنڈ والا بندہ کتھے گیا ہے اچھا کوشش کرو واڈے اس وقت بندے بہے ہوں دے سلوات مل کے پڑھو آل محمد دی ذات تے جس میں لکر نہیں ہے پچھلا مائک سوزیاں نہ جڑائی نہ قصیدیاں دوں دا حکم ہے جی تے دو میں حکم آلے قصیدے ٹائم بھی بعد شبی بھی ہے تے بقائے میں سفر کرنا ہے ڈھیر سارا ہے جناب دی طبیعت دو قصیدے میں پڑھا قصیدے دو اوکھے تے اوہی میں پڑھن لگا ایک قصیدہ بسم اللہ مولا سلامت رکھے نہیں تو میرا آیا نہیں بننا لکھا ہے میرے پاس ہے جی سفین دا میدان صبح دی نماز میرے بادشاہ امیر المومنین پڑھی میرے بادشاہ دے کرنت قسم و قسم دی آواز مالک فرمایا مالک اشتر جی مالک یہ آواز کیسی قدمہ تے ہاتھ لا کے دے مولا جیڑا بندہ کہ تسی جان دے نو تے خاندانی لانتی ہے یزید بن نوفل یا یزید بن ناشل پہ آندا ہے 12 پتر نال لے آندا اعلان کریندا دے سفین وچ میرے 12 علی دے 18 میرے 12 18 نہ لڑسن میں خود علی نہ لڑساں اللہ دے جلال نو جلال آیا میرے بعد چ فرمایا مالک میرے پتر نو آکھ لائن بناؤ صف بناؤ علی دے 18 پتر لائن بنائی انہاں 18 چ میرے مرشد عباس جگہ او تلاش کیتی ہے ادب تے حیا چ وی نہ فرق آوے لائن وی نہ ٹوٹے ایک ہاتھ حسن دے قدماں تے ہوے ایک ہاتھ حسین دے قدماں تے ہوے میرے بادشاہ فرمایا میرے پتر چ کیڑا پتر ہے جیڑا لڑے کلا بارے نال سجیو حسن کبھی حسین درجات بلند من شماز پاکستان ملک ساجد صاحب دے او پڑھ دے آئے نگاہ امامت اٹھی میرے بادشاہ فرمایا حسنین بیٹھا بیٹھ جاؤ میں اپنے پتران دی گل کیتی تسے موبائل والے دن تو محمد دے پترو چاچا میرے پاس دھیان دو تسے موبائل والے دن تو محمد دے پترو آ گیا پچھلا ہے مائک چلائیں بھائیو اچھا عباس مل گئی اجازت عباس خیمے دے اندر آ عباس میرا لباس تو پا تیرا میں پاوا تو میں ہو جا میں تو ہو جاوا عباس خیمے دے باہر پتہ نہ لگے علی کیڑا ہے عباس کیڑا ہے لباس پایا میرے بادشاہ دے راہوار دنا ہے اشعل اشعل نزین نزینت بخشی ہے پاک سیدہ ام البنین دے بے مثل تے بے مثال بچڑے
ਜਿਹੜੇ ਅਦਬ ਤੇ ਹਯਾ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਸੁਣਦੇ ਹੋ ਐਂ ਲਗਾਮਾ ਹੱਥ ਚ ਲਈਆਂ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਵਕਤ ਆਈ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਡੇਦੇ ਪਏ ਅਬਾਸ ਘੋੜੇ ਦੀ ਜ਼ੀਨ ਤੇ ਆਈ ਮਾਲਕ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜੁੜੇ ਸਕੇ ਮੌਲਾ ਮੰਗਦਾ ਹੋਏ ਜਿਹਨੂੰ ਕੋਈ ਕਮੀ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਆਵੇ ਉਹ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਹੀ ਨਹੀਂ ਮੌਲਾ ਮੰਗਦਾ ਇਤਨਾ ਇੱਕ ਅੱਜ ਮੈਂ ਸਫੀਨ ਚ ਪਿਆ ਮੰਗਦਾ ਜਿਵੇਂ ਉਮਲ ਬਨੀਨ ਦਾ ਚੰਨ ਘੋੜੇ ਤੇ ਬੈਠੋ ਸੋਹਣਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹੈ ਲਗਾਮਾ ਮੇਰੇ ਹੱਥ ਰੱਖੋ ਮੈਂ ਮੈਦਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲੈ ਕੇ ਟੁਰਾਂ ਮੇਰੇ ਬਾਅਦ ਚ ਫਰਮਾਇਆ ਮਾਲਕ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਵੱਧ ਅਮਾਨਤ ਅਲੇ ਜੀ ਮਾਂ ਸ਼ਾਲਾ ਮੰਨਣ ਦਾ ਪਤਾ ਹੋਵੇ ਮੁਸਕੁਰਾ ਕਰ ਦੇ ਮੌਲਾ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਮੈਂ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਰਾਹਵਾਰ ਦੀ ਲਗਾਮ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਵਿਖਾਵਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਰਦਾਰ ਘੋੜੇ ਤੇ ਬੈਠੋ ਹੋਇਆ ਸੋਹਣਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਈ ਨੌਕਰ ਲੈ ਕੇ ਵਹਿੰਦਾ ਸੋਹਣਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਈ ਤੁਸੀਂ ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹੋ ਲਓ ਜੀ ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਸਫੀਨ ਚ ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਸਦੇ ਸਾਹਮਣੇ ਪੁੱਤਰ ਯਜ਼ੀਦ ਬਿਨ ਨੌਫਲ ਕੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਤਾਰਫ ਕਰਾ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਦੇ ਤਾਰਫ ਉਹ ਕਰਦਾ ਜਿਹੜਾ ਮੁਹਤਾਜ ਹੋਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਹਰ ਗੈਰਤਮੰਦ ਬੰਦਾ ਤਾਂ ਸਮਝ ਜਾਣਦਾ ਹੈ ਤੂੰ ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰਾ ਇਸ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨਾਂ ਚਾਹੇ ਮਰਹਬ ਸਾਨੀ ਅੰਤਰ ਸਾਨੀ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਕੁੱਤਿਆਂ ਦਾ ਨਾਂ ਚੇਂਦਾ ਗਿਆ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਜਲਾਲ ਦਾ ਨਾਂ ਹੈ ਅਲੀ ਅਲੀ ਦੇ ਜਲਾਲ ਦਾ ਨਾਂ ਹੈ ਅੱਬਾਸ ਹੁਕਮ ਕੀਤਾ ਤੇ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਅੱਬਾਸ ਜ਼ੀਨ ਤੇ ਅੰਗੜਾਈ ਲਈ ਲਗਾਮਾ ਹੱਥ ਚ ਲੈ ਕੇ ਰਕਾਬਾਂ ਤੇ ਜ਼ੋਰ ਦੇ ਕੇ ਪਾਕ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਇਹਨਾਂ ਬਾਰਾਂ ਦੀ ਅੱਖ ਚ ਅੱਖ ਪਾ ਕੇ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਪੜ੍ਹੋ ਖਾਨਦਾਨ ਰਿਸਾਲਤ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਅੱਬਾਸ ਮੈਂ ਅੱਬਾਸ ਪਿਓ ਮੇਰੇ ਦਾ ਹੈਦਰ ਨਾਲ ਇਸ਼ਾਰੇ ਜੈਬਰ ਹੈਦਰ ਖੈਬਰ ਚਲੋ ਜਿਵੇਂ ਮੈਂ ਅਤਾ ਮੁਰਸ਼ਦ ਦੀ ਕੰਜੂਸੀ ਤਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀ ਮੈਂ ਅੱਬਾਸ ਹਾਂ ਪਿਓ ਮੇਰੇ ਦਾ ਨਾਂ ਹੈਦਰ ਨਾਲ ਇਸ਼ਾਰੇ ਜੈ ਪਟਿਆ ਹਾ ਦਰ ਖੈਬਰ ਅਮਾਨਤ ਅਲੀ ਪੁੱਤਰ ਉਹਨਾਂ ਦੇ ਚੌਕਾਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਤੇ ਮੈਦਾਨਾਂ ਚ ਬੁਲਾਉਂਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪਿਓ ਤਰਗੜੇ ਹੋ ਜਿਦਾ ਪਿਓ ਹੀ ਨੱਠੀ ਓੜ ਹੋਵੇ ਉਸ ਵੀ ਕਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ
چلو جی ان کدی سارے ایکو واری نارا مارو آ تو مینوں پتہ تے لگیا وا وچ رہ کیڑا گیا ہے ہاتھ اچے شہزادہ وار کر علی دا پتر مسکرا کہندا ساڈی ذات دا شیوے ہی نہیں پہلے وار کرنا اے شہزادہ میرے پتروں دی طاقت نو جاندا ہے علی دا پتر مسکرا کہندا اللہ دی لعنت ہو بھی میرے پیو دی طاقت نو جاندا ہے شہزادہ وار کر علی دا پتر دے نہیں پہلے تسی وار کرو ہو سکے میرے پتر ہزار ہزار جوان دی طاقت رکھ دین تے تلواراں ننگیاں ہتھ وچ علی دے پتر جدا تلوار دا نام سنے اپنی تلوار بے نیام کیتی ہے مالک کے اشتر دے ہاتھ رکھی ہے قصیدہ میں اوپر لگا جدا گونگے بول دین پر گونگے دی نیت ٹھیک ہوئے تلوار مالک کے اشتر دے ہاتھ رکھی ڈھال مالک کے اشتر دے ہاتھ رکھی امام یا نبی دا کوئی کولو فیل کسے حکمت تو خالی نہیں ہوندا میں اکثر آدھر نہ ہو سکتا مالک کے اشتر ہتھیار نہ پڑھ واسطے دا نال کرے ہو بہت لوگ بیٹھے ہو پتہ ہے کتھے رکھ کے پڑھ رہے ہیں مل کے دونوں بازو بلند کر کے کل ایمان نعرہ بسم اللہ کرا زندگی دراز ہو بھی تلوار مالک کے استر دے ہاتھ تے ڈھال مالک کے استر دے ہاتھ تے ہون علی دا پتر بکھیا ہے میرے پاسے ہون علی دا پتر ہاتھ تے ہاتھ مار کے خالی ہاتھ کھڑے کر کے آدھے ہون وار کرو بسم اللہ کرا اس یزید ڈٹا ایسا کیا حد مک گئی میں لڑیندا تلوار نالے دفاع ڈال نال کریندا ہے اس علی دے پتر حد مکا چھوئی تلوار بھی دتی ڈھال بھی دتی علی دا پتر مسکرا کے پے فرمیندا میرے پاسے ویکھو پی امانت علی جی میں کدی نہیں آکھے ماحول جنت بن گیا ہے ہی جنت شیر کنیوسی نہیں کریندا اگلا شیر پڑھدا انہاں ڈٹا انہاں کے شہزادہ ساڈا وار جدے نہ آکھے نہ وار وار علی دا پترا دا تو سا وار وار تا کرنی ہے جے وار اگے ہوئے ہوئے تے یاد نہیں شہزادہ تلوار دتی ڈھال دتی یہ اگے گھوڑے دے بالکل نیڑے آئے انہیں وہ پرے ہٹ کے کھڑ گئے علی دے پتر دو میں بازو بلند کیتے میرے بعد جب فرمایا تھوڑے واسطے نہیں تھوڑی آؤں علی نسل واسطے علی دے پتر چیلنج پہ کرنا ہے میرے بعد چاہو میدان چ کھڑ کے گڑی گل کیتی ہے جنگ میری یاد رکھے سو تسا مولا سلامت رکھے مولا تھوڑی سلامت رکھے سلوات مل کے پڑھو آل محمد دی ذات جنریٹر ہے نہیں چلو بڑی گا کھلے پیر جا یار سلوات مل کے جی وہ پتل دا سونا کدی نہیں بنیا جڑیے لال نگینے
مدینے صدقے صدقے جا چلو بسم اللہ دو شیر مسجد وچ لوگ پڑھدے نے پچھلے دو چھپا جاندے او تو سنے نے نا او چھپائنا ہے تو سنے نے ہوندے نے انہاں تو چھپائنے ہوندے نے فضل کرے تے تھر تھر کمبل اونچیاں شاناں والے ہوں فضل کرے تے بخشے جاواں میں ورگے منہ کالے ہوں صدکے جاواں جنت ویسن عیش کرے سن ال المودت والے ہوں بن حب حیدر جنت نہ ویسن کیا سورے کیا سالے ہو لو جی قصیدہ پرانا تہاڈا حکم پورا کرن لگا ہو جاسی بابا میں پڑھ دیا ڈھیر سارا ٹائم ہو گیا ایک تیری میں سمجھ نہیں آئی بابا تو میں سال خرار کے پڑھا ہے میں سیدن منے ہیں میں تو دبیا نہ منے جی ہاں بسم اللہ کمزوری اس بندے نے ہوندی جے سائیں کمزور ہوں میں ماشاءاللہ وڑ شروع کر تو ساری رات میں پڑھا تے پر پڑھاون نال پڑھا مفتا توڑ نہ پڑھا جی ہاں نعرہ بھی نہ مار جی اب نعرے دو بھی بابا آپ نہ تھیے جتنی گلاں کردا اتنا ایک نعرہ ہی بابا مرا پتہ لگے تیرے کتنا ایک نعرہ یا علی صدکے جاواں نعرہ حیدری بابے نو رینٹ والا بندہ چاہیے پرانا قصیدہ آنا مدینہ تو للم والی ان بابو ہا چونکہ بابے ہوری فرمایا بیٹا جس دروازے تے اسی جھکیا اتے صرف نیت دی ضرورت ہے حسیت دی ضرورت نہیں نیت چنگی ہوئے حبش تو ٹر پوے رشتہ دار نہ ہوئے انہاں نو پسند آونجے مصطفیٰ دھی سدے دن مرتضیٰ بہن سدے دن بندیاں ویکھ کے نہیں پڑھنا سائیاں دا بوا سامنے رکھنا ہے چلو جی میں قصیدہ پرانا میں علم دا شہر علی اس دا دروازہ ہے بندے مسجد پچھو بنویں دن فرنٹ لائن علی تختی پہلے اللہم افتلی ابواب رحمتک رحمان تے رحیم اللہ میرے واسطے رحمت دروازے کھول دے تھلے ایک ظلم ہوندا ہے اس ظلم دا نام ہے جامعہ مسجد عبد الشکور صاحب میں اگلے دن ایک بندہ آئی اس نے میں کہا شیعہ دے منن دا میرٹ ہی وکھرا ہے معیار ہی وکھرا ہے اس تھوڑی دری والے تو لے کے نجف اشرف تک جتھوں تک لگا ون جتنے امام بارگاہ ہیں یا علی دے پتروں دے نام تے یا علی بادشاہ دے نام تے زندگی ہو گئی کائنات دے بادشاہ فرمائے میں علم دا شہر علی اس دا دروازہ ہے اللہ دی کلی رحمت دا نام محمد محمد دی اس رحمت علی دروازے دا نام میرا بادشاہ علی ابن ابی طالب ہے صلوات سارے ملت نال پڑھو تے میں قصیدہ شروع کروں
نوکر گلی گلی بازار بازار ولایت علی دا پرچار کرنے ہویا ایکو گل کرنے آئے علم دے شہر دا نام محمد رب رکھوایا چن چن کے جی میں پیا بھائی میرے پاس کیا علم دے شہر دا نام محمد رب رکھوایا چھڑ چھڑ کے علم دے شہر دا نام محمد رب رکھوایا چھڑ چھڑ کے علم دے شہر دا نام محمد رب رکھوایا چھڑ چھڑ کے عظمت والے شہر دے کیتے چلو کنجوسی نہیں کرے نا کم غدیر دا دل کش منظر کم غدیر دا دل کش منظر ابو ذر سلیمان تے کمر جی میں بزرگ پڑھدیا ای پڑھن لگا کم غدیر دا دل کش منظر بسم اللہ کرم تھوڑی زندگی ہو بسم اللہ کرم بابا تھوڑے پتروں کی زندگی ہوے تھوڑے شہر وسن گھر وسن جن کا ہاتھ نپ کے غدیر دے مقام تے ویکھایا سنا پتر بجدے ہوئے گھوڑے تو اوکھے لتھے دھی معاملہ تو اوکھے لتھے بسم اللہ کرم بسم اللہ کرم ٹائم نو ویکھدے ہاں دو وین بجدے ہوئے گھوڑے تو اوکھے لتھے اکبر دا بابا اوکھا ایں لتھے زیارت نائیا چ میرا بارواں امام رت رو کہتا میرا سلام ہے اس داد تھے جڑا بھجدے ہو گھوڑے دی زین تو منہ دے باہر رت رو
تیری ایک ہنج آ گئی ماں حسین دی راضی ہو گئی سی سارے کو نجات کا ذریعہ صرف ذکر حسین ہے واہ واہ ہنے شبی آسی بندے سوال کریں دن امانت علی جی بندے آدن شیعہ پاگل ہے گھوڑا ہے سم چم دن سر چم دن جی چادر ہے اس نو چم دن منگ دن ممبر حسین دی قسم ہے تو ہک ہی گل سمجھ ونیا جن بتول دے پتر نال گھوڑیاں وفا کیتی اسا انہاں دے نوکراں جد زین تو او خلت ہے نا پچھلے پیراں تے واپس آئے سر جھکایا اس اکبر دا بابا میری وجہ تو لتھے ہو آواز آندی نہیں گھوڑا میری موک گئی ہے تو میں لتھا اد مولا ارمان اے میں کراسی جی میں تے کلا ہمنا آئیں سو کھلا آ نہیں سکیا مرتجد آدھے مولا میں نو وقت نہیں بھلا جدو میں دی زین تے مدینے سوار ہو جاوے تری ماں بطول چادر تطہیر چ جاؤں لے آیا ہے میرے سامنے رکھ کے میں جاؤں کھانا پیاز کن المو لا کیا کیا نا مرتجز میرا حسین غریب ہی سوکھا لا ہمیں بسم اللہ کرام لا نہیں سگیا سوکھا ان منت لا میں گوڈی لینا میں پاس لینا میری زین تے چڑھیا تینو مدینے گھن ونیا تینو جنت البقی گھن ونیا شبیر فرمیدن گھوڑا مدینے کیوں نانے کول بقیہ اما کول راوار نگاہ کر میرا نانا ہی کربلا آئے ہے میری ماں ہی کربلا آئے ہے راوار دے مولا جے چڑھ سکدے ہو تو چڑھو بہنی کول لے وے نہ آوازن دی بہنی کول نہ لے وانے پہلے تے چڑھیں دا نہیں جے میں زین تے چڑھ پوانا میں نے اکبر دی لاش تے لے وانے میں نے پتر تو لکھ رہے ہیں دیر دھل ہو گئی ہے جنہ دی جوان اولاد دی صدقے جاواں کوئی ہتھ کرملا چی ہو جی انائی کنٹے دا مضمون ہے کوئی ہتھ کرملا چی ہو جی انائی جڑے شبیر تے خالی اٹھے ہو گئے کہ پاسو نیدا کہ پاسو تیر جن دے کول کوئی شے نہ کربلا دی گرم ریت چا کے غریب تے زخم تے سٹیندا اے پہلا حکم دتا حل من ناصر ینصرنا اے کوئی میں غریب دی مدد کو آوے دوجا استغاثہ جے دتا کائنات علی غریب فرمایا حل من ذاب یذب عن الحرم رسول اللہ اے کوئی جڑا میری بہناں دے برکے بچاوے برکیاں دی گل آئی ہے ہر لاش اٹھیے تے ڈٹھیے ایک اور لاش آئی جن دے بازو نال کوئی نہ آئے نو نو گز زمین تو چویج کیا دائی گلے نہ دے تھوڑی بہن پھراں والی چپ کھا گئی ہے ہائے تیرے واسطے چے ہانی تیرے واسطے چے نہیں پتران دی زندگی ہوئی سونی ہائے کیتی گئی دی این ہاتھ بدے حکل مار کا دی اممہ میرا پیو کربلا دا غریب رہ گیا کلا ہک نال ہک کے مارن والے چوکھن مریمن والا میرا ہک پیو ہے اما ہاتھ پی بندی ہیں دے اجازت میں پیو نو چھڑواواں اس گل دا انداز اون نو ہوسی جے دے ویڑے 4 سالاں دی دھی ہے میں پیو نو چھڑواواں پیو دا نا چاہے علی دی دھی دے کیا دی ہے سکینہ تو چھڑوا لے سے وہن کر کے دی اما میں تا سنے ہیں پیو مریندہ پیو وے جیڈا کوئی پہ غیرت ہوئے نکی دھی آوے تا چھوڑ دے دے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سکینہ بڑے ظالم ان تلواری نال تلواری نیزے نال نیزے گھوڑے نیا سمہ نال سم این ہاتھ جوڑے سا دی اما پیو بڑے پیارے ہوں دن ویلا یاد کر گھبرات نہیں ہو گئے انی رمضان تھوڑے بابن ضرب لگی آئی اما ویک تا سہی تیرے پیو پانی پیتو ہویا اما میرا پیو تا سہے اما تیرے پیو نو مارن اللہ ہک آئی اما ناو لکھ اٹھا بیچ ہے دے اجازت توری خیمے دوبار آئیے ترے یا 4 منٹ دی بکایا میری مجلس خیمے دوبار آئیے امانت علی شامی تا دید پیس بھیڑ آئی چوکھی جتے سیدو معافی دیوے آئے میری سین نگاہ بلند کی تھی شامی دے پاس دے کے آدھی یا شاہ حل رائے تابی کدھا ہی میرا بابا ڈٹھے ہی ایک گھوڑے تلت ہے اس پوچھے بچی کون ہے بی بی آدھی میرا اسے مدینہ دی دی یہاں چپ کر گئے ایک کتا دے ڈسا کون ہے
کائنات دے نواب دی دھیاں کتے نو سمجھ نہ آئی چپ کر گیا ہے اے آدے بچی دسا کہندی دھیاں کنو ملنے بی بی آدی میں غریب حسین دی دھیاں حسین دے نون مکدی پئی آئی کتے جی آج نے رسالت دیتا ہے نا زمین تے چھنی ہے عقل مار کے پئی آدی مار تا اگل یہی ہن دس کتا میرا پیولت ہے بڑی روحانیت والی مجلس ہے کتے گوڈی لائی تیر کمان چکڑیا زیج پا کے بچی دے پاسے دیکھا دے سکینہ میں تیر مرے نا جتھا تیر لگا ہوتا تیرا پیو ہو سی ارمان قیامت تک راسی کتے تیر ماریا تیر پہلے پہنچ گیا دھی بہدش پہنچی پیو دی جولیج بہ گئی چھوڑ دیتا درمیانی واقعات پیو کے ڈی اوکھی بہائی ہے جولیج بیٹھی ہے پیو دی داڑی تے بوسا دیکھا دی بابا کیوں مرے دے آواز آندی میں محمد دا پتراں بابا اے کون ہیں آواز آندی کلمہ پڑھن والے مسلمان پیو دا منہ چمکیا دی بابا کہ اس ملک تے ٹر ونیا جتھا کلمہ کوئی نہ پڑھدا ہویا پڑھی نسل آباد ہوئے بڑا سونا تم نے ہو بھائی شمر ٹریا نیڑے آیا حسین دی سڈی قریب آدھا اوکھے ویلے سڑیاں نہیں وینیاں اے آپے آوینیاں اندازہ جنہ دیاں دیاں نے اوکھے ویلے سڑیاں نہیں وینیاں میں ممبر حسین تے کھڑا میں چار دیاں دا پیوہاں دی برداشت نہیں کریں دی ممبر حسین تے کھڑ کے پیوہاں دا دی نو پیو دی بیماری دا پتہ لگ ونیا نا سابری اویلی وچو چادر لے وین دی دوڑ پون دیئے تا دیئے پتہ نہیں دنیا تے رمنا ایسیا کوئی نا ایک باری جیندے نو تو ویکھاں تیری دھی نو پیو اتنا پیارا ہے حسین دی دھی نو پیو پیارا نہ ہوسی پھر کیا ہے میرے پاس ہے سکینہ اٹھ وڈا ظالم ہے بی بی آدی بابا زندگی کیڑی ہے جڑی تیرے بغیر ہے آواز دی سکینہ تو ٹر مان میں تیرا پیو حکم پہ دینا میری نماز دا ٹائم ہے محمد دے پتر سجدہ دیتا اس کتے ہتھیار ہتھ چ لیا ہکا ستر دا جواب دیو جیڑا ہتھیار اندے ہتھ چا او خنجر تیز آئی یا کھنڈا آئی اس بے غیرت وہ سگائے امامت دی پہلی بھی ادبی کیتی ہے ستہ قدمہ تے دھی ستر قدم تے بھین جدہ دو جی بھی ادبی کیتی ہے تری جی بھی ادبی کردہ پی آئی غریب دے لب حلین جدہ لب حلین اس کتے گوڑی لائیے شبیر دے لب بنا لکن لا کدے ہو سکدہ غریب بدعا ان کردہ پی آئے بدعا دے سچینہ پی آئی اکبر دے بابے دی آواز آئی کر کتا ان سامنے بھینا دے او کانکار کے خنیار چلائے او میری دھی آ گئی ہے کھول میں دینا ہاتھ زلفا وچ Hello.
حسین کہندا غریب دی شبیہ آ گئی ہے وکیا میرے پاس اس کتا دربا مرندا پیا ہی کدی حسین دی سجوانی کدی کھبیوانی آئی منت کرندی پئی آئی تے منت کر کے آدی شمر نام ربا چاٹ ونج مر ویسے وین کر کے آدھی ہے بنا بابے دئی اس جگ دے میں زندہ رہ کے کیا کروں چلا خنجر میں گل بابے تے گل اپنا رکھے ماتم حسین